کنڌڪوٽ ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن جي چونڊن ۾ ڪامياب اميدوارن حلف کڻي ورتو کنڌڪوٽ ڊسٽرڪٽ اينڊ سيشن ڪورٽ ۾ ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن جي سال 2021 جي چونڊن ۾ ڪامياب اميدوارن جي حلف برداري تقريب منعقد ڪئي وئي حلف برداري تقريب ۾ سنڌ هاءِ ڪورٽ جي جسٽس آفتاب احمد ڪورڙ جسٽس فهيم احمد صديقي ريٽائرڊ جسٽس غلام سرور ڪورائي اقبال احمد ماهر دهشتگردي ٽوڙ عدالت سنڌ جي چيئرمين جسٽس بشير احمد کوسو لاڙڪانا قمبر شهزاد ڪورٽ ۽ گھوٽڪي جي ججن شرڪت ڪئي لاڙڪانہ ہائی کورٹ بار جے صدر عاشق الہی دھامرا سندھ بار کاؤنسل جے ممبر عبدل غنی بجارانی ڈپٹی کمشنر منور علی مٹھیانی ایس ایس پی امجد احمد شیخ بین پن شرکت کئی جسٹس آفتاب احمد گورڑ کنڌڪوٹ ڈسٹرکٹ بار جے صدر سے سکندر علی شاہ سینئر نائب صدر قربان علی منگی چینل سیکرٹری محسن علی پٹھانی بین عہديدارن کے حلف کھڑایا